السلام علیکم دوستو، گجا پروڈکشن دے نال میں ہاں تہاݙی اپݨی میزبان آر جے مہوش۔ اڄ دی جیڑھی شاعری ہے، اساں شاعر ذیشان بھٹہ دے ناں کریندے پئے۔ امید ہے تمام سݨݨ والے دوستیں کوں وی پسند آوسی۔ تیکوں اپݨا یار بݨیسوں جیکر جانی جیندے تاں۔ تیکوں اپݨا یار بݨیسوں جیکر جانی جیندے تاں۔ اپݨے ڳل دا ہار بݨیسوں جیکر جانی جیندے تاں۔ تیݙیاں تابعداریاں ݙیسوں، تیݙیاں نوکریاں ساریاں ݙیسوں۔ تیݙیاں تابعداریاں ݙیسوں، تیݙیاں نوکریاں ساریاں ݙیسوں۔ تیکوں تابعدار بݨیسوں جیکر جانی جیندے تاں۔ اپݨے ڳل دا ہار بݨیسوں جیکر جانی جیندے تاں۔ تیݙی ہے بس تیݙے راہسوں، تیݙی ہے بس تیݙے راہسوں، رلے مرسوں رلے جیسوں۔ ہر دشمن تے وار کریسوں جیکر جانی جیندے تاں۔ اپݨے ڳل دا ہار بݨیسوں جیکر جانی جیندے تاں۔ تیکوں یار بھلا نئیں سڳدے، دل توں یار لہا نئیں سڳدے۔ تیکوں یار بھلا نئیں سڳدے، دل توں یار لہا نئیں سڳدے۔ اے اکھیں اساں چار کریسوں جیکر جانی جیندے تاں۔ اپݨے ڳل دا ہار بݨیسوں جیکر جانی جیندے تاں۔ کاتب سارے ناز منیساں، کاتب سارے ناز منیساں، کہیں پاسے تیکوں ونڄݨ نہ ݙیساں۔ ساریاں اپݨیاں ڳݨ سݨویساں جیکر جانی جیندے تاں۔ اپݨے ڳل دا ہار بݨیسوں جیکر جانی جیندے تاں۔ ݙیکھ گھنی جو کیا کریندن، ݙیکھ گھنی جو کیا کریندن، نانگ کݙاں وفا کریندن۔ حسین چہرے تے بھل نہ کاتب، حسین چہرے تے بھل نہ کاتب، حسین چہرے تباہ کریندن۔ امید ہے شاعر ذیشان بھٹہ دے ناں جیڑھی اساں شاعری کیتی ہے، سݨݨ والے تمام دوستیں کوں پسند آوسی۔ پسند آوݨ دی صورت وچ ساݙے چینل گجا پروڈکشن کوں ضرور سبسکرائب کریسو۔